هجي يا كاب تلفون اسكوبار تكيا تصوفين بنجرة تشير تكيا بيك ستيبر آنے چکنے ستيبنی تیرے شہر بچ خالی کرنی گلپنی ایک جیپ کھڑی میری تھانے دے بچ بدلے دے میں دو لینہ نی میں ڈاکو نی میں ڈاکو ایک نمبر دا ہاں جیری چیز دے اکھے او کھو لینہ نی میں ڈاکو ایک نمبر دا